المرأة يعتبر ممارس بحق المجتمع وجيم المستقبل كاملة. فعلى هذا الأساس المحاضرة راح تكون بشكل حوار. المحاضرة راح تكون بشكل حوار من كل اللجان، من كل المؤسسات اللي موجودين هون راح نقرأ. هاي الامرأة اللي تسمى باسم ميرابال، هاي الرفيقة أو هاي المرأة ناضلت وطالبت بالديمقراطية والاشتراكية ضد النظام الدكتاتوري اللي موجود بتلك الدولة والمجتمع. فعلى هذا الأساس لأنها فكرها ديمقراطي واشتراكي وتطالب بالتحقيق الحرية للنساء أجمع وأن تتوحد روح النساء أجمع، فتم اغتيالهم من قبل النظام الدكتاتوري. على هذا الأساس نحن لما نذكر حركة المرأة نتيجة ماذا تأسست حركة المرأة وعلى أي مبدأ تم تأسيس حركة المرأة، طبعا التأسيس والقوة الأكبر بيرجع لفكر وفلسفة القائد ومن تعب والنضال بآلاف الشهداء اللي ضحوا أرواحهم لأجل الديمقراطية. نحن لما نذكر أن المرأة حياة حرية، فنحن نقدر نطرق بأن شهدائنا هم فقط أحرار، إنما نحن كنساء في شمال وشرق سوريا أو في الشرق الأوسط عامة قد نسترجع بعض حقوق كانت مسلوبة منا، إنما ما وصلنا لحريتنا. وكما يقول القائد، الثورة التي لا تحمي المرأة في صفوفها لا يمكن التحقيق النجاح. الثورة التي لا تحوي المرأة في صفوفها لا يمكن التحقيق النجاح، وهذا ما أثبت ثورة روجافا. برغم الإمكانيات والظروف الصعبة من بداية اندلاع الأزمة في سوريا بعام 2011 لحد يومنا هلأ، نحن أثبتنا للعالم الأجمع بأن المرأة هي صاحبة القوة والإرادة وتتمكن بأخذ دورها في كافة المجال الحياة. إنما المرأة ليس ضلع قاصر أو إنسانة غير كاملة. فأغلب الأوقات تنظر الدول للمرأة بأنها خادمة الرجل وفقط للإنجاب الأطفال فقط. وعلى هذا الأساس وعلى هذا المبدأ العنف الدولة اللي كان يمشيها على المجتمع، بآلاف من النساء انتفضوا ضد هاي الذهنية. على هذا الأساس قلنا نحن شعارنا من هذا المبدأ. شخوا وكي جو تيزانين دوی مها مجداره ده گلکین چالاکین اساسی و کی مهک دیروکی ام دگرین دست یک جی وان روزانه یک گوت روزن یعنی د مها مجداره ده او گو 25 مجداره ده 25 مجداره ده وکی حرکت کنگراستار ما حملاک دست بکری حمله ماجی یعنی بن دروشمه لهمبر همو جورین تندیا دولت و هشمندی زلام جن جیانا آزادی تو بن و دروشمه وکی حمله ما دست بکر لهرمین باکور رجلات سوریه شخوا و ایروژی سمینر ورنداین جبو همو سازین ای نافچه حسکی جبو همو خباتین ای گوت ناف حرکت آزادی کارو خبات دن مشاندن و سمینر ورنداین شخوا وکی گرنگی و یعنی و روژه چیه یعنی چما او قاسی گرنگی ددن هلبت بێگومان تەکوشینێک پرمەزن هاتیە داین حتا گو ئەڤرۆ وەکی ڕۆژێک جیهانی هاتیە ناسکردن و هاتیە اعترافکردن. ام دکارن هەنێکی لە دیرۆکێ ڤەگێرن di ساڵە 1960 دە دەما گو. Jina ku bi navê Mêrabel dihat naskirin, çawa dixwestin fikir û îdeolojiya ku li ser dimeşiyan tune bike hember sîstema dîktator. Ji bo vê yekê ew kesan yan jî ew jinên ew jinan serî netewandin ji zulm û zordariyê re her tim ber xwe dan, her tim serî netewandin. Ji bo vê yekê hatin qetilkirin, hatin kuştin. Ji xwe piştî wê yanî her ku çû yan jî her di demê re derbas bû çalakî zêdetir bûn. Lê ya ku herî zêde pêşengtî ji vê rojê re kirî wekî hereketa jin wekî hereketa jin li cîhanê bi fikir û ramanê Rêber Apo hat naskirin û hat îtîrafkirin. Di heman demê de di rojeke fermî wekî ku Umam Mumtehîde ku îtîraf bi vê rojê kir sala 1999 de jî di wê demê de hat biryargirtin ku wekî rojeke cîhanî were îtîrafkirin yan jî ji bo ku şermezarkirina yan jî ji bo qetilkirina jinan tê mana ku qetilkirina jiyanê. Ji ber ku çiqasî ku jin werin qetilkirin heman demê de jiyan jî ber ve dawî ve diçe ti carî wekhevî û edalet di wê jiyanê de nayê meşandin. Di heman demê de ji bo parastina jin, ji bo ku jin xwedî li mafê xwe derkeve her tim wekî hereket û rêxistinên cîhanê tevahî li qada bûn da ku bikaribin êdî ew hişmendiya zilam ya ku her tim bi çavekî şaş yan jî bi çavekî biçûk li jin dihatin meyzekirin ji bo guhartina wê nazariya ku li ser jin yan jî ji bo ku her tim dîtin ku jin însanekî yan jî kesayeteke nekamil e, nikare hêza wê tune ye, îrada wê tune, nikare kar û xebat yan jî cihê xwe di hemû mecalên jiyanê de bistîne. Li hemberî vê wekî ku me destpêkê de jî got di bin dirûşmeya Jin Jiyana Azadî êdî her kes daket li qadan û bi vê sloganê êdî hat sloganek cîhanî. Bi taybet wekî ku me demê herî dawî ku dît.